Salam البنات مرحبا بكم معايا encore une fois في لاشين ديالي. الفيديو ديال هذا النهار غادي تكون pour vous présenter mes essentiels ولا mes chouchous pour هاد la période اللي غادي تدخل ديال l'automne hiver et ça sera essentiellement make-up et soins pour le corps si on veut dire ça comme ça et voilà donc ما نطولش عليكم في الهضره. On va passer tout de suite les produits. دونك البنات بور لا سيزون ديال لوطون ايفير كنعرفوا بلي البرد كيخلي لابو كتنشف وكتتشقق دونك محتاجه تيدغاطا مزيان. دونك بالنسبه لي برودوي اللي غادي نوريكم البنات بور لو كور بيان سور سي دي سونتور كوكونين و سكري اللي كيصلحوا مع الوقيته ديال لوطون ايفير. اي جو كومونس بار ان جيل دوش. Regardez-moi cette beauté, c'est le Manava, هذه لا مارك Leclerc. بالنسبه للبنات اللي ساكنين في فرنسا تقدروا تلقاوها في Leclerc. وهذه سي لا سونتور غورمونديز. انا عندي بزاف من هاد لا غام ابري نقدر نوريهم لكم الا جات لوكازيون. مي هذه سي ما سونتور بريفيري ديجا الا شفتو من الداخل. Regardez. Il est irisé من الداخل كتلمع بيان سور ما كيبقاش داك لي ريزي سور لا بو. الريحه ديالو فنه وكيرغوي من داكشي الرفيع كيرغوي مزيان فداك لا فلور دو دوش و يلاف بيان حتى هو ما كينشفش لو كور ما كيخليلكش داك لابو مشققه. افيك سا عندي ان اوتر شوشو اللي هو دوب هذا او سونتور ديال 4 كار او سيترون وهذا الريحه ديالو هذا عندي في ستوك بزاف كانوا داروا دي بروموسيون ديال كارفور وحطوه وجبت عرفتي عرمت مي الريحه ديالو سي 4 كار او سيترون 4 كار او سيترون زعما il ne se sent pas raté. هذا اللي دار هاد لا سونتور زعما برافو عليه لان il s'est pas raté autant les senteurs الاخرين بحال مثلا الغيموف وهادي j'ai pas trouvé que c'était intéressant وهذيك لا تارتو فريز كانت écœurante. هذا واعر il se sent pas raté sur celui-là وبزاف ديال الناس اللي حماقوا عليه دونك هذا. Après, bien sûr, il faut se gommer le corps وحتى حاجه ما تعوض خرقه ديال الحمام اولا الكيس اولا كل واحد كيسميها والصابون البلدي وشي فركه معتبره في الحمام. مي un bon gommage aussi pour se faire plaisir pourquoi pas. وانا je vous présente هذا من The Body Shop à la noix de Brésil. Il se présente comme ça من الداخل هانتوما كتشوفوا حفرتو مزيان ça veut dire je l'aime. Je suis en train de le finir ولكن غادي نعاود ناخذو. الحاجه اللي عجبتني فيه هو ان دوك لي غران ديالو غلاضين تحسينيت به كي اكسفوليي و سورتو لا تيكستور ديالو elle est très onctueuse. نعرف راسي حكيت مزيان وبردت غدايدي. Ce que je préfère faire des fois c'est que surtout مع هذا لان كيما قلت لكم لا تيكستور ديالو كريموز و onctueuse و très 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 riche. انا ce que je préfère faire c'est que منين نكمل je repasse بهذا دونك je regomme شي شويه وكنشلل وما كنديرش لو جيل دوش لان هذا كيما قلت لكم تيلمون il est riche كيخلي لي واحد لو فيلم ما كنبغيش نولي نحيدو واحد فيلم ايدغاتون ما كنبغيش نولي نحيدو بلو جيل دوش دونك كنمسح ما كنفركش غير جو تابوت كوم سا جو مو غارد هذاك لو فيلم ايدغاتون et voilà. Bien sûr pour finir tout ça un bon beurre corporel ou lait corporel. انا هذا اللي جبت لكم هذا النهار هو نيكتار اوف نيتشر ديال لا مارك ديال كارفور هذه راه بيان سور دابا ولات معروفه. وهذا اللي باقي لي الاخراني هو هذا ديال المونغ كنحاول حتى هو نكملو لان ما عرفت المونغ وليفر جو سي با مي ماشي هذا هو المشكل. ليفي ديالو حتى هو فن لا تيكستور ديالو elle est comme ça. Voilà, beurre neat ou très hydratant et ils sont pas chers كيدروا واقيلا شي 4 اورو في كاع لي سوبرمارشي et ils font très bien l'affaire donc ça. et finalement واحد الحاجه اللي ضروريه ومهمه عندي في جميع الاوقات دايوغ ماشي غير لوطون ايفير وكتصلح لكل شيء اليدين للرجلين للركابين لي كود الشنايف لي سورسايل كلشي واللي هي تو سامبلومون لا فازلين. وانا نورمالمون جو بريفير لا فازلين العاديه ولكن جو سوي طومبي سور سا. فوالا عند واحد لا بارفومري منين كنت في المغرب وخديت الاولى ومنين مشيت للدار وجربتها وليت عاوتاني رجعت موراهم وزدت جبت معايا في ستوك لان ديجا فازلين انا جادور
كتصلح لبزاف ديال الحوايج. والريحه ديالها لا نوا د كوكو. لا نوا د كوكو عرفتي انا راه واحد الوقيته دخلني الشك واش هذه ماشي فريمون لويل د كوكو ولكن ملي كتكون جامده في هذاك لا فورم ديالها ملي كتكون جامده tellement elle est riche en noix de coco ou bien sûr في l'application رائعه كتصلح كما قلت لكم لكل شيء. وانا elle me sauve vraiment les lèvres لان je suis arrivée à la fin de mon traitement cure acné. d'ailleurs البنات كاملين اللي كطلبوا لي هذه بين قوسين البنات اللي كطلبوا لي une vidéo على cure acné je viens juste de finir mon traitement ومشيت لعند le médecin pour ma dernière visite. Et je vais vous faire une vidéo à ce propos très prochainement. Peut-être si tout va bien au cours de la semaine. باش نهضر لكم على le traitement. Donc ne vous inquiétez pas, ça arrive ما نسيكمش. Et on ferme la parenthèse. Donc هذا il me sauve les mains, il me sauve les lèvres. فين ما كتكون عندي شي partie déshydratée هذا il me sauve. Donc دابا مع البرد وداك الشرقي ديال الشنايف وهذا ça je pense que c'est un très bon produit ما غاليش ويحسن من ما عرفت شحال من بوم جربت من بوم à lèvres ومن بوم à corps. donc ça comme ça. شوفوا في لي بارفومري في المغرب راه كاين. انا لقيته في بارفومري بانا العاديه دونك هذا تقدروا تلقاوه. sinon bien sûr الفازلين tout court. دونك ابري غادي ندوزو للماكياج وغادي نبداو باول برودوي اللي حدا يدي وهما لي فيرني ا اونغل. انا بالنسبه ليا لهاد لا بيريود j'en ai un peu marre du rouge ou le bordeaux هذا sur les ongles. donc j'opte plutôt pour des couleurs اللي هما مازالين automne hiver mais ça change un peu du rouge foncé وهداك الشيء. et je choisis هاد les deux couleurs هادو بجوج بيهم من عند كيكو. ensuite غادي ندوزو المكياج الفوق هنا في الوجه. donc si j'avais à choisir une seule palette ديال les fards à paupières غادي تكون هاد لا باليت ديال ميك اب ريفولوشن. هاي نحلها لكم. donc voilà je pense que كيبانوا لكم الالوان مزيان. alors كما كتشوفوا كاينين لي زيريزي وكاينين لي مات كاينين لي كولور كلير وكاينين لي كولور فونسي. donc pour un maquillage du jour ça passe. الا بغيتي تسموكي في لا نوي ها هما كاينين موجود الخير. دونك بالنسبه ليا هاد لا باليت فيها كاع داكشي اللي غادي نبغي. ان ماكياج سوا نوتر سوا بلو سموكي سوا. دونك هادو هما هادي سي اون باليت اجي نقول لكم بعدا. هادي سي لا ريدمشن باليت رومانتيك سموكت من ميك اب ريفولوشن. حتى هاد لي باليت ال كوت با ترو شير واقيلا في لي زونفيرون ديال 6 و 7 اورو سي جو دي با دو بيتيز. غادي نشوف وغادي نخلي لكم لي بري. et voilà elle me suffit largement. une autre palette que تهيا me suffit تهيا à elle-même se suffit ولكن المشكل اللي عندي معها هي انها ما فيهاش لي مات وانا ماشي دائما كنبغي لي زيريزي. سي فري كو جادور كون سا بري مي دي فوا كيخص غير مات. اي سبق لي وريتها لكم. فوالا il se présente comme ça. هادي si j'ai envie d'un peu de couleur بحال هنايا كاينين لي بوردو كاينين لي موف كاينين لي بلو. دونك فوالا si j'ai envie d'un peu de couleur باش نخرج من لي طون نوتر هادي. دونك بالنسبه لي زيو هاد لي دو me suffisent largement. بالنسبه للو تان عاوتاني جو بريزونط دو فون دو تان. الاولاني هو فيت مي ديال مايبلين. هذا سي ان تري بون فون دو تان sauf que les peaux grasses il faut faire un tout petit peu attention. يقدر يكون vers la fin شي شويه ديال لا جورني هكا الا كنتو درتوه من الصباح vers شي شويه لابريميدي vous risquez de briller un petit peu. ولكن الا كنتو درتو شي برايمر اللي كيكون ماتيفيون و vous poudrez ça fonctionne parfaitement bien. donc انا لا كولور ديالي بالنسبه للبنات اللي باغيين يعرفوا هذا شنو هو. هذا سي لو 315. ان دوزيام فون دو تان اللي هو واعر بزاف هو هاد نيود اير سيروم دو تان. فوالا سيروم دو تان من عند ديور. وهذا حتى هو فن خفيف بزاف على لابو بالنسبه للبنات اللي الفول انفيستير في ان بون فون دو تان اللي كيسوا شي شويه اغلى من الاخرين مي الي تري بون. لا تيكستور ديالو هوب فوالا كيما كتشوفوا تري فلويد. ما عرفتش واش كيبان لكم مزيان ولا لا. فوالا
très léger, très aéré, عنده une couvrance معقولة و surtout مزيان بزاف sur la peau كيعطي واحد لو فيني انا جو trouve naturel. ok ça reste du fond de teint ولكن il est très léger sur la peau ما كتحسيش بلا بو ديالك كيكي donc هذا c'est il est impeccable. Ensuite بالنسبة toujours في le teint forcément في le début ديال l'automne on garde toutes nos bronzages كيكون مازال شاد من الصيف ولكن bien sûr مع واحد الوقت كيدوز وهو كيمشي et on redevient pâle بالنسبة للبنات qui ne sont pas très mat de peau. Et donc il a كنت نختار un seul produit وهنايا j'ai réussi à en choisir qu'un seul. غادي تكون هاد la palette Sleek. J'adore, ou je pense maintenant vous connaissez mon amour pour les palettes Sleek. هذه c'est la Light 373 Face Form Contouring and Blush Palette. كون غتكونوا فهمتوها من السميه c'est une palette اللي فيها الكونتورينغ والبلاش والهايلايت donc 3 en 1. Voilà غادي تكون كتبان لكم. Le bronzer ديالها كما كتشوفوا c'est un bronzer marron ما فيش لي sous-tons orangés. L'highlighter ديالها c'est un doré شويه rosé ماشي doré صفر وماشي rose donc un juste milieu قريب شويه للماري لومينايزر. ou un blush حتى هو irisé qui ressemble à Orgasm. انا j'adore Orgasm donc فين ما كنلقى شي dupe je le prends. et du coup هذه c'est la palette à avoir وحده كافيه يعني نقدر نجلس غير بهذه ما نبدلش. واخيرا جو فيني افيك لي روج ا ليفر مي بتي شوشو مي بتي زامور. j'adore les rouges à lèvres. donc البنات juste une petite parenthèse كثرت لي parenthèses في هذه الفيديو مي بون انا ce que je vous montre les produits اللي كنوري لكم ماشي ضروري يكونوا عندكم forcément les mêmes produits bien sûr. الا كنتي ناويه تشري شي حاجه ولا et tu as mon avis المتواضع طون ميو. هادشي علاش انا كندير لي فيديو اصلا. ولكن الا ما عندكش هاد لي برودوي ماشي شرط انا كنوريك الفكره يعني لا طوندونس او لا كولور اللي جو بريفير نخدم بها. تقدري انت تكوني المهم تكون عندك اي ماركه واحده اخرى سي با سا لو سوسي يعني ماشي انا تنقول لك خدي هذوك اللي كيكو ولا ضروري خص تكون عندك هذه. encore une fois je te montre que le concept ولا الفكره اللي عندي او لا سو كو مثلا الالوان que je préfère porter et c'est tout. ما كنقولكش فوالا راه خاصك يكون عندك هاد الماركه ولا سيري شري هاد الماركه. c'est juste mon avis. donc on ferme la parenthèse et on passe les couleurs. et là je vais vous présenter 3 rouges à lèvres et les 3 c'est des MAC. donc داكشي علاش درت لا بارونتيز. دونك لا كولور الاولى هي رافيشينغ وهذه سي ان فيني كريم شين بالنسبه اللي كيفهموا في لي فيني ديال ماك و سي اون كولور بحال هكا اورانجي جايه بحال الحيط. سي اون كولور حتى هي اورانجي شويه ماروني المهم اونتر لورانج و لو مارون. كريم شين يعني ماشي مات كتلمع. et le swatch ديالها elle est magnifique حتى هي هاد لا كولور. elle est pas très flashy ما عرفتش الا خرجت لكم في الكاميرا فلاشي راه نو كتعطي شي شويه هكا بحال هاد اللون هذا فوق لي ليفر. سي اون جولي كولور في لي طون ديال لوطون. انا قلت لكم ملي كيدخل لوطون جيم مو فوندر دون لا ماسك كيعجبوني لي اورانجي لي ماروني. donc voilà pour la première couleur. la deuxième couleur c'est le fameux rebelle. il se présente comme ça هو اللي دايره هاد النهار. donc voilà il est comme ça. une couleur bien sûr ماشي سهله à porter ماشي pour tout le monde. encore une fois pour les personnes qui osent je vais vous le swatcher quand même واخا راني دايراه. هو باش كيعجبني هو انه très modelable donc يقدر يدوز من هكا sur un seul passage vraiment quelque chose de beaucoup plus foncé كما كيبان لكم هنايا sur mes lèvres. dernière couleur c'est un marronné اللي هو captive وهذا c'est un fini satin et je vais vous le swatcher. كنت نختار دي كولور ديال الروج على ليفر ça serait ça. des orangés des marronnés ou une couleur dark لحقاش راه حنا شايفين كاملين on est bien d'accord que la tendance ديال dark lips elle est un peu partout. donc si tu oses et si tu peux pourquoi pas. c'est tout pour mes essentiels automne hiver make-up ou soins.
Donc j'espère تكون عجبتكم هاد la vidéo وفادتكم شي شويه. C'était vite fait pour histoire de partager comme ça rapidement avec vous mes petits chouchous pour la saison froide. Et comme d'habitude, n'oubliez pas de liker, de partager, de vous abonner bien sûr, ça fait super plaisir. Allez-y sur ma page Facebook et tout le blabla. N'hésitez pas à me laisser des commentaires, à vos avis. Je les attends avec impatience vos commentaires et ça me fait surtout ça me fait super plaisir. Donc d'ici la prochaine fois, je vous fais plein de bisous et peace.